حڪيمن ساڻ. هئين ته حڪيمن ساڻ، پوء ڇو نه ڪيئي ڊڀڙو؟ دارون تنهنجي درد جو هيو انهن وٽ، تو ۾ هئي ڪا گهٽ، نه ته هو ته سنياسي ها سور جا. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب او مولا اڄ ايڪويهين شعبان اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين جي گهر ۾ محبوب مٺڙي جي لک صلوات ٿي آ. فقير ارباب علي سائين جو اڄوڪو خير اڄوڪي غلامي پنهنجي بارگاھ ۾ خير احد جبل جيڏو لکڻ قبول فرماء. نبي سائين جي واسطو ٿي محبوب جي ٻچڙن جو واسطو ٿي فقير ارباب علي سائين کي سائين جي پٽن کي نياڻين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. او مولا اي ڪريم فقير سائين جا قيامت تائين هر موڙ تي ٻيڙا پار فرماء. او مولا اي ڪريم منهنجي ماما سائين ماما مولا بخش سيال سائين کي سائين جي ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرماء. ماما مولا بخش مديني روضه رسول جو ديدار ڪري ڪعبي کي اکين سان ڏسي نبي سائين جو واسطو ٿي اڄ اها دعا قبول فرماء. ديدار احمد سيال سائين محمد بلاول سيال کي وڏي حياتي عطا فرماء. گلزار ڦلپوٽو سائين جا بابا غلام رسول منگي سائين جا ٻچا گهر آباد فرماء ۽ اڄوڪي صلوات جو ثواب محبوب جي هٿاران بابا علي بخش سومرو سائين کي شهيد عابد حسين سومرو سائين کي به ان جو ثواب عجيب علي ميتلو فوجي کي ثواب پيش ڪيوسين. او مولا اي ڪريم. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان رب محبوب جو واسطو ٿي منهنجي اسان سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. مجاهد حسين سومرو سائين کي جوڙي پٽن جي عطا فرماء. اسان جيڪي به دعا ۾ ويٺا آهيون او مولا اي ڪريم منير سائين کي منير فقير سائين جي پٽ کي روزي به ڏي صحت به ڏي خضري حياتي عطا فرماء. جيڪي به سومرا هن دعا ۾ شريڪ آهن سڀني جو ٻيڙو تار. سائين غلام محمد مڱڻيجو کي. او مولا محمد اسحاق عباسي سائين کي قيامت تائين آباد فرماء. الله سائين طارق حسين ڀنڊ سائين جا ٻيڙا پار فرماء. مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. سڄي سنڌ ۾، سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، فلسطين ۾، مصر ۾، هر مومن جي گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وسلموا تسليما لا اله الا الله محمد رسول الله نعره حيدري. مبارڪ.